بسم الله الرحمن الرحیم جناب صدر اور اغلو ملمنو ٹولستڑی ماسو یو شیر دا چھے مرچ غلطی اکڑو نگار غلطی خو منو مرچ غلطی اکڑو نگار غلطی خو منو دا اکشولی پشولی خو غلطی با وجود ستر کے برا گئی یو نظم دا چکا چھے ٹول کم مروات ناس دا سو مثال لگا کون چھے کدائی سی لسار نونسا نک پورے مونگ جوڑنو محباتیو لسار نونسا نک پورے مونگ جوڑنو محباتیو مرواتیو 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 خات لان لرو مونگ خمشران لرو مونگ خات لان لرو مونگ خمشران لرو مونگ پا ادبی میدان کے خشائران لرو مونگ او ناراض اللہ مشا مونگ راضی پا ہر حالاتیو مرواتیو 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 او مڑا پاستا خلقیو مڑا خواجہ خلقیو مڑا پاستا خلقیو مڑا خواجہ خلقیو مڑا پخپل پشتو بے حد امڑا خلقیو او نڑے کے پدا وجہ گور دوم ربا عزتیو مرواتیو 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 او مونگا جفا ندازدا مونگ پا وفا مینیو مونگ پا مونگا جفا ندازدا مونگ پا وفا مینیو حسن مزرہ کبھی مونگ پا خکلا مینیو او دا زکا پا کومونو کے چینار گوندے جواتیو مرواتیو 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 او مونگ دا دوستی خلقیو پنیت صحیح خلقیو مونگ دا دوستی خلقیو پنیت صحیح خلقیو ملما پانون کیو دیر خدمتی خلقیو او مونگ مشہور پا شرافاتیو مرواتیو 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 مننا او نل فیرنگ یریگو نل اغیار یریگو نل فیرنگ یریگو نل اغیار یریگو مونگ دا لودون مسیو نل زردار یریگو او نگار زیاد لہر چانا پا زور او پکواتیو مرواتیو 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 او چو شیرو نا دیا او پارا شیر دغا گولے اخرا فرق کستا آگا دا چکنا چو شیرو نا دیا آگنا مخص جے جواندون دا دواو رزو میلما دے محبت پکار دے سبا سے جواندون دا دواو رزو میلما دے محبت پکار دے مرگائے غٹے وہی ملگرو عبادت پکار دے مننا جواندون دا دواو رزو میلما دے محبت پکار دے مرگائے غٹے وہی ملگرو عبادت پکار دے او پا دے لانجو او پا جگڑو مپزانو سو وکڑل پا دے لانجو او پا جگڑو مپزانو سو وکڑل سادہ پشتو ننور خصول مسلحات پکار دے مننا او دا وقت یزید زمونگ تور سر و باندے لو بے کبھی دا وقت یزید زمونگ تور سر و باندے لو بے کبھی دا دیر تور سر و پسر سنا سا غیرت پکار دے سوک کا دعوائی چھے اللہ سر خبر وکڑم سوک کا دعوائی چھے اللہ سر خبر وکڑم ندا سے کس تخو بے ہر وقت علاوات پکار دے او مننا او ما تا بطل اخپل مور دا نصیت کولو ما تا بطل اخپل مور دا نصیت کولو چھے مشر مشر وی دا مشر دیر عزت پکار دے مننا او سوک چھے ملگرو دا عدب پلارت للنوی سوک چھے ملگرو دا عدب پلارت للنوی لدا سے خلق و خوبیخی چھے بغاوت پکار دے مننا سوک چھے ملگرو دا عدب پلارت للنوی لدا سے خلق و خوبیخی چھے بغاوت پکار دے او چاہتا اے ویلا کہ دنیا را باندے ہر سپور کری چاہتا اے ویلا حسان صاحب چاہتا اے ویلا کہ دنیا را باندے ہر سپور کری ماہیس پروانشتہ زمانی گار مروت پکار دے زادی یہ چھو شروع نا دے سامینو پتا بھی باندے چھے تا چھ جانانا لپردوس را یاری ونی بلا تا چھ جانانا لپردوس را یاری ونی بلا ما دے ہم کل لغموس را یاری ونی بلا او خدا دیر خدر باندے وشول چھے پری خود لے خدا دیر خدر باندے وشول چھے پری خود لے تاب و یل تامی شو سر یاری ونی بلا مننا خدا دیر خدر باندے وشول چھے پری خود لے تاب و یل تامی شو سر یاری ونی بلا
او کنور نویش پاورس کی یوزل وینم خو بیا کنور نویش پاورس کی یوزل وینم خو بیا ما پدینه دتا تر بروسرا یاری ونی ولا مننا او تا چ بز منے کولم لچائے نگارا تا چ بز منے کولم لچائے نگارا دتا لکاس دمه اغو سرا یاری ونی ولا والسلام